السلام علیکم بینندگان گرامی، برنامه تلویزیونی پیغام از تلویزیون سیمو شهری پنجکند منظورتان است. قرار رئیس شهری پنجکند درباره دعوت نمودن اجلاسی پنجم مجلس وکیلان خلق شهر پنجکند دعوت ششم مطابق ماده 19 و 20 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی نقشه کاری مجلس وکیلان خلق شهر پنجکند قرار میکنم. اجلاسی پنجم مجلس وکیلان خلق شهر پنجکند دعوت ششم سنه 10 مارس سال 2021 ساعت 9 در بینای مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند دعوت کرده شود. با روزنامه اجلاسی پنجم مجلس وکیلان خلق شهر پنجکند دعوت ششم مسائل زیر پیشنهاد کرده شود. درباره تصدیق نمودن وکالت وکیل مجلس وکیلان خلق شهر پنجکند از حوزه انتخاباتی سوزانگران تحت رقم 8 که سنه 21 فوریه سال 2021 انتخاب گردید. رفت اجرای قانون جمهوری تاجیکستان از 19 مارس سال 2013 تحت رقم 954 درباره پیشگیری زورآوری در اویله در قلمرو شهر و دهاتی پنجکند. حسابات کمیسیون دائمی مجلس وکیلان خلق شهر پنجکند اوید با مسائل علم، معارف، فرهنگ، سیاست جوانان، حفظ اجتماعی، صحت عامه، حفظ طبیعت، مسائل اویله و زنان. حسابات وکیل مجلس وکیلان خلق شهر پنجکند از حوزه انتخاباتی سوی زبان تحت رقم 5 اسای و دلفوزه کیامدینونا اوید با اجرای وکالت وکیلی تصدیق قرارهای رئیس شهر پنجکند نظارت اجرای قرار مذکور به ذمه رهبر دستگاه رئیس شهر حبیب زاده گذاشته شود. اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند عبدالخالق زاده. بخشیده به جشنواره بانوان روز مادر در تالار کلان کاخ فرهنگ جمع آمدی تنتنوی برگزار گردید. با ادامه موضوع توجه نمایید. قبل از آغاز جامعه تنتنوی اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند عبدالخالق زاده و نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت سردار ریاست معارف ولایت سیم کریمزاده از نمایش دسترنج هنرمندان گلدست دیدن کردند. شاگردان مکتب صنعت با اجرای یک لحظه موسیقی مهمانان را استقبال نمودند. نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت سیم کریمزاده و سابقه‌داران مهنت زیای و آزاده و روزی و محکمای همزمان به سرور کالج طبی علوچی معارف و علم جمهوری تاجیکستان محبت صابر و نامه تبریکی و تحفه معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجب احمدزاده را به مناسبت روز مادر سپاریده با بانوان صحبت انجام داد. یکی از نکته‌های کلیدی پیام پیشوای معظم ملت این بسیار اهمیت جدی دادن به پیشرفتی ساحه معارف و ساحه تندرستی که امروز ما خود شاهد هستیم که با ساحه تندرستی با ساحه معارف بسیار مبلغ‌های کلان جدا کرده شده است و دقت مخصوص داده شده است. همین بناهای مکتب‌های میانه عمومی، دانشگاه‌های، کالج‌هایی که ساخته شده است، بیمارخانه‌هایی که ساخته است، بنگاه‌های طبی، خانه‌های طبی که ساخته شده است، همین گواهی در عمل تطبیق شدن سیاست خردمندانه پیشوای معظم ملت است. می‌خواستم از نام زن‌ها امروز باز یک بار دیگر میناداری خودم را با اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت کشور محترم مولانا رحمان با رئیس ولایت سوخت محترم رجب احمدزاده و رئیس نفتحینی ما محترم خالق زاده خالق سلام و ابراز نمایم و از فرصت مناسب استفاده میبرم تمام زن‌های بانوان کشورمان را تبریک و مبارکباد مینامم با روز مادر. خدا کند که آسمان تاجیکستان عزیز ما همه وقت صاف و بی‌غبار باشد، پیشروی ها باشد.
سپس جامعه تانتانوی را بخشیده به روز مادر نماینده مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت سردار ریاست معارف ولایت سوخت عاصم کریمزاده افتتاح نموده پیام شادباشی رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده را به سمع بانوان رسانیده آنها را با روز مادر تبریک گفت. زنی تاجیک همیشه طالب صلح و وحدت، آبادی و آرامی دیار بوده. این رسالت راهنمایی روزگاری بانوان ماست. ما باید به آن موفق شویم که کل زنان خودآگاه و با معرفت باشند. با نظر داشت خصوصیت‌های خاص فرهنگ عائله‌داری شرقی از جمله سنت و آیین‌های نیک تاجیکان، هر یک مادر تاجیک وظیفه‌دار است که جهتی به حیات مستقلانه آماده نمودن فرزندان خصوصا دختران در وجود آنها پرورش دادن احساس بلند فرهنگ عائله‌داری و عزت و احترام همدیگری، آداب و اخلاق حمیده و صبر و تحمل پیوسته توجه نمایند. باوری کامل دارم که زنان و مادران ارجمند ما این رسالت ازلی خود را عمیق و درست درک نموده برای تطبیق هدف‌های سازنده دولت و حکومت، تشکیل عائله سالم، تربیت فرزندان آگاه و خوش اخلاق، صاحب معرفت و دانشمند و تشکل جامعه آرمانی حصه ارزشمند خود را می‌گذارم. همه شما بانوان عزیز را با افتخار این عید فرخنده صمیمانه تبریک گفته برایتان تنصیحاتی و بخت و اقبال نیک آرزو می‌نمایم. بگذار دلهای شما همیشه مانند چشمه‌های جوشان پاک و مصفا و مثل طبیعت همیشه بهار تاجیکستان عزیزمان زیبا و مجلوا باشند. عیدتان مبارک بانوان و خواهران عزیز. رئیس ولایت اجرا کننده وظیفه رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده بانوان شهر و دهات پنجکند را به مناسبت روز مادر تبریک نموده از نقش بارز آنها در پیشبرد ساحه‌های مختلف خواجگی خلق یادآور شد. سالهای آخر تعداد زنان متخصص و صاحب تجربه در زینه‌های مختلف حاکمیت و در تمام ساختار و مقامات دولتی و جمعیتی طرف افزوده زنان در رشد و انکشاف و پیشرفت سمت‌های گوناگون حیات جامعه سهم واقعی خود را گذاشته ایستادند. به حالت 1 ژانویه سال 2021 شماره عمومی زنها در شهر و دهات پنجکند زیاده از 151,000 نفر را تشکیل داده 172 نفر آنها در وظیفه‌های راهبری کننده از جمله 2 نفر زنان وکیل مجلس وکیلان خلق ولایت سوخت، 8 نفر وکیل مجلس وکیلان خلق شهر پنجکند، 37 نفر وکیل مجلس وکیلان جماعت و دهات و 51 نفر خدمتچی دولتی میباشند. در مؤسسه‌های طبابتی شهر و دهات پنجکند 383 نفر طبیبان فعالیت میکنند که از آنها 163 نفر را زنها تشکیل میدهند. زیاده از 14 عدد خواجگی‌های دهقانی را زنان راهبری میکنند. امروز در 36 عدد مؤسسه‌های تعلیمی شهر و دهات پنجکند زنان راهبری میکنند. 3987 نفر زنان به صاحب کاری مشغول هستند. با 11 نفر دختران همساله به قوت پرزیدنتی جمهوری تاجیکستان راه خط داده میشوند. 5 نفر جوان دختران گرندگان استیپندی پرزیدنتی و 7 نفر بانوان گرنده استیپندی رئیس ولایت سوخت میباشند. در فرجام سخن همه شما گلهای همیشه بهار باغ زندگی و در سیمای شما مادران و خواهران شهر و دهات پنجکند را بار دیگر به افتخار بزرگداشت روز مادر صمیمانه تبریک گفته برایتان سلامتی، خوشبختی و سعادتمندی و روزگار آباد و آسوده آرزو می‌نمایم. در ادامه جامعه تانتانوی برنامه کنسرتی هنرمندان شعبه فرهنگ پیشکش گردید که بانوان و مادران را خوشحال ساخت. در فرجام چاره‌بینی و فعال زنان، سابقه‌داران مهنت از ساحه‌های مختلف خواجگی خلق،
маҳаллаву ҷамоатҳо бахшида ба рӯзи модар тӯҳфаҳои хотиравии мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Панҷакент тақдим гардиданд. бинандагони гиромӣ, барномаи алоҳида аз ин чорабинӣ намоиш дода мешавад. модар сароҳанги бахти инсон таҳти ҳамин унвон дар тарабхонаи дӯстӣ бо иқдоми комиҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри Панҷакент базми ҷолибу рангин алоқаманд ба ҷашнвораи бонувон қалбҳоро суруду шодӣ бахшид. тафсилоти бештар дар гузориши дигари барномаи иттилоотии Пайгом. бо иқдоми роҳбари комиҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри Панҷакент бахшида ба санаи фархонда рӯзи модар дар тарабхонаи дӯстӣ чорабинӣ доир гардид, ки дар он бонувони пешқадами шаҳри диёд Панҷакент иштирок мекунанд ва фикр мекунем, ки ин ҳама як навъ эҳтиром аст ва арзгузорӣ аст ба модарони арҷманду хоҳарони дилбанд. гузориши мо дар ҳамин бора. тарабхонаи дӯстӣ аз қудуми намояндаҳои бонувони шаҳри диёд Панҷакент ба чорабинии рӯзи модар бо номи модар сароҳанги бахти инсон манзараи рӯҳбахшу нотакрор дошту. таъкид ба он маънӣ буд, ки куҷои офаридии беҳтарини худованди зан модар қадам мегузорад, он ҷо шукӯҳ, зебоӣ, тароват ва назокату латофату нафосат бештар аст. ассалом бар бонувони нозанин, модарону хоҳарони маҳҷабӣ, нек бодо хотиру қалби шумо зебу зиннатбахши ин рӯи замин. табрикоти муовини раиси комиҷрои ҳизби халқи демократии тоҷикистон дар шаҳри Панҷакент вакили манзили шаҳрӣ Парвина Тошева алохон ба рӯзи модар аз ибтидо то интиҳо баёнгари он даъво буд, ки роҳбарияти ҳизб эътиқоду эҳтиром, меҳру муҳаббат, лутфу самимияти хеле зиёд ба зан модар, ин нерӯи пешбарандии ҷомеаи навини Тоҷикистон дошту имрӯз ҳам дорад. ассалому алайкум модарону бонувони гиромӣ, бо лутфу самимият ва меҳру муҳаббати афзун фарорасии рӯзи мубораки модарро ба шумоён бонувону модарони азиз самимона шодбош гуфта хушиҳои умр фатҳи иқболи баланди зиндагиро таманно менамоям. боиси хушнудист, ки рӯзи мубораки модар дар соли таҷли 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон рост омад. дар ин соли муборак имрӯзҳо дар шаҳру деҳоти Панҷакент бо хӯрии мулоқотҳо оиди фаҳмонида додани нуқтаҳои асосии паёми президенти ҷумҳурии Тоҷикистон ва маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, ки санаи 26 январи соли 2021 ироа гардида буд, давом дорад. чӣ тавре ки дар паём омадааст, сиёсати иҷтимоии давлату ҳукумати Тоҷикистон ба масъалаи баланд бардоштани мақоми занону бонувон дар ҳаёти ҷомеа диққати ҷиддӣ дода мешавад. занонро лафзи дониш зеваре ҳаст, умеди рӯзгори беҳтаре ҳаст. агарчи аз занон пайғамбаре нест, ҳама пайғамбаронро модаре ҳаст. модарон ва бонувони азиз, пас эй олиҳаи зебоӣ, нурдиҳандагони ҳар маҳфил, азизони дил, ин барои якояки шумоён ҳумоюн буд. бошад, ки чун баҳори нозанин ҳамеша сарсабз, шукуфону чеҳрахандон, саломату сарбаланд ва нерӯманду фараҳманд бошед. ин муборак модарону бонувони азиз. лаҳзаи хеле ҷолиб, фарахбахш ва лабрез аз меҳру ихлос буд лаҳзаи супордани тӯҳфаҳои комиҷроии ҳизби халқи демократии Тоҷикистон ба бонувон. суханрони устоди донишкадии омӯзгоҳи Тоҷикистон дар шаҳри Панҷакент Фотима Сироҷзода ва барномаи консертӣ он рӯз як маъниву як муҳтаво дошт, яъне ки зан модар воқеан ҳам нури дидаву тоҷи сар буд ва минба низ ҳамин тавр хоҳад монд. дар сӯҳиши зан модар шоирон бисёр навиштаанд, нависандаҳо асар эҷод карданд, вале фикр мекунем, ки на ҳамаи онҳо тавонистанд қадри модарро
زحمت مادر را در زندگی و پررگی انعکاس کنند. و البته به همین خاطر است که شاعر خیلی خوب می‌فرماید آن که نوری دیده بود تاج سر است مادر است و مادر است و مادر است. متحیگران این گزارش یک دکتر مولانا شاهزاده صادق و مونسی اتمالایوا بانوان عزیز شهر دیوت پنجگین را با مناسبت روز مادر تبریک و تهنیت گفته برایشان تمام خوشی زندگی را تمنا داریم. عید مبارک مادران ارجمند و خواهران دلبند. بینندگان عزیز شما می توانید برنامه الوهیده را از این چاره‌بینی این شام تماشا کنید. برنامه را ادامه می دهیم. گروه ترغیباتی از حساب کارمندان مقامات حفظی حقوق در جماعت دهاتی سراسر با مردم وابسته به محتوای پیام پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با مجلس عالی ملاقات انجام دادند. توجه نمایید. ملاقات را علاقمند به تشویق ترغیب پیام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان با مجلس عالی که آن در جماعت دیوت سراسر دایر گردید سود شهر پنجکین فیروز مقصودی گشاد. با تشبوسی یکجایی کارمندان مقامات حفظی حقوق بهره در عمل تطبیق نمودنی وابسته به سهم مردم رساندن پیام پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت اساسگذار صلح و وحدت ملی جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با شما مردمی پرشرف سراسر باستانی جماعت دیهات سراسر با خوری گذرانیم. در سخنرانی معاون سردار شعبه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در شهر پنجکین نظرزاده از حاضرین دعوت به عمل آورده شد که با ساختارهای قدرتی همکاری نمایند، نسبت قانون ویرانکنی بی‌طرف نباشند و فراموش نسازند که امنیت جامعه آسودگی کشور و روزگار خوشی مردم است. دعوت به عمل می‌آورم که امروز میلیسیا جمهوری تاجیکستان علاوه میلیسیا شهر پنجکین برای اجرای وظیفه‌های خود صادقانه در خدمت خلق وطن میباشد و برای پیشگیری صادرنمای جنایت در بین نابالغان و جوانان علاوه جنایت‌های در سمت اکستریمیسم و تروریسم، قاچاق مواد مخدر، غیرقانونی نگاه داشتن یارات آتشفشان، چهره‌های داغدار اندیشیده ایستاده است. برای حفظ این خاک وطن و سرزمین اجدادی ما باید یکجای باشیم. از کردارهای غیرقانونی و غیر جمعیتی بعضی از ساکنان بی‌طرف نباشیم، چون که بی‌جزا ماندن گناهکار به جنایت‌های وزین آورده می‌رساند. بارها در تجربه تصدیق گردیده است که جنایت‌های وزین عاقبت بی‌طرفی و پنهان داشتن کردارهای غیرقانونی میباشد. عاقبت کردار غیرقانونی و جنایت حتما به منفعت خود شهروندان و دولت ضررآور میباشد. برای پیشگیری نمودن همه گونه جنایت و جنایتکاری سهمگزار باشیم و باوری دارم که ما یکجایی با مردم کشورمان صادقانه خدمت نموده امنیت مردم کشور را تامین می‌نماییم. سپس در نزد حاضرین کاتب مجلس سودی دلشاد حامیدزاده برآمد کرده بندهای علاهده پیام سرور دولت را شرح داد و با دلیل‌ها عاید به رشد ساحه‌های مختلف خواجه خلق از جمله ساحه معارف، تندرستی، سیاحی، بنیاد کارخانه‌های صنعتی و به این وسیله مهیا نمودن جای‌های نو کاری را تاکید داشت. نماینده شعبه منطقوی رئیس اگنتی نظارت دولتی مالیه و مبارزه با کروپسیون جمهوری تاجیکستان در وادی زرافشان ولایت سوخت منوچهر صاحب نظرزاده در بیان خود با تکیه به وظیفه‌گزاری‌های پرزیدنت کشور محترم امام رحمان در پیامشان به مجلس عالی اندیشه بیان داشت. در پیام نوبتی خود اساسگذار صحبت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان با مجلس عالی قید کردند که جنایت‌های کروپسیونی این خطری است که امروز تهدید امنیتی نه تنها یک دولت بلکه دولت‌های جهان را به تفشا برده است. زیرا جنایت‌های کروپسیونی امروز در برابر دیگر جنایت‌هایی که خصوصیت بین‌المللی دارند از قبیل جنایت‌هایی که جنایت‌های ترانسمیلی هستند و به مانند گردش غیرقانونی مواد مخدر، تروریسم و اکستریمیسم بین‌المللی، محض جنایت‌های اقتصادی، جنایت‌های کروپسیونی امروز از قبیل بنابر سبب اونه که با اقتصادیات دولت تاثیر می‌رساند و این گروه جنایت‌ها اطراف شده است. چون که شما می‌دانید جمهوری تاجیکستان بعد از اونه که استقلالات خودش را به دست آورد در سال 1991 یکی از اجرای عهدهدارهای بین‌المللی که گفته بود این چی بود؟ این راتیفیکاسیا کردن یا که با تصویب رسانیدن سند حقوقی بین‌المللی وابسته به جنایت‌های کروپسیونی. یعنی شما می‌دونید که در سطح سازمان ملل متحد سال 2003
конвенсияи созмони милали муттаҳид вобаста ба ҷиноятҳои коррупсионӣ қабул гардид ва парлумони ҷумҳурии Тоҷикистон яъне мақоми олии намояндагӣ ва қонундони ҷумҳурии Тоҷикистон парламенти касбӣ ин санади байналмилалиро дар соли 2006 ратификатсия кард. موضوع دوغ روز خدمت در صفحه قوای مساعده جمهوری تاجیکستان در سخنرانی نماینده کمیسر حربی شهر ابو نصر زاده تاکید یافت. در ملاقات مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر دوست زاده افضلشان نیز سخن گفته نخست اقدام را در سمت تشکیل چنین ملاقات و صحبت‌ها جانبداری نمود. نخست از نام اجرا کننده وظیفه رئیس شهر پنجکین محترم خالق‌زاده عبدالخالق همه شما جمع مادران هستند بخشیده به آستانه جشن روز مادران و آمادگی همه جانب برای سزاوار تجلیل نمودن 30 سالگی جشن باشکوهی دولتی ما اصطلاح دولتی تبریک شادباش میگم. در ملاقات بسیاری از ساکنان به اشتراکچیان گروه کاری سوال‌ها داده جواب‌های مشخص گرفتند. ملاقات گروه تشکیلاتی را در جماعت دیوت سرز سودی شهر پنجگین فیروز مقصودی جنبست نموده از رعایت نشدن بعضی قانون‌ها از جمله قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت پدر مادر در تعلیم تربیت فرزند درباره تنظیم عنعنه و جشن مراسم‌های ملی اظهار تشویش نمود و در یک وقت گفت که به حزب حرکت‌های افراطگرا شامل شدن بعضی جوانان خیانت به دولت و خیانت به ملت است. وابسته به ویران شدن قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت پدر و مادر وابسته به تعلیم و تربیت فرزند و همچنین قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه در جمهوری تاجیکستان متاسفانه حالت‌های جای دارند که از حدود جماعت دیوتی سرز نسبت 43 نفر پرونده‌های غیرقانونی مأموری شهروندانی که در ساکنان شهر سرز میباشند 43 عدد پرونده غیرقانونی مأموری و برای با موقعیت هم بررسی نمودن به سود واریز شده است. خیلی که نماینده اگنتی دولتی مبارزه با کورپسیا قید نمودن وابسته به جنایت‌های متشکل خصوصیت تروریستی داشته این به نام ملت تاجیکی ما از خود اون حالتی که وقتی که 8 نفر شهروندانی که بیرون از حدود جمهوری تاجیکستان قرار دارند و در دولت‌های سیری عرب جنگیده ایستادند الان برای ما خطر میرسونند. برای چی خطر میرسونند؟ فرزندای ما هستیم و در اونجا تربیت میوان اومده به ملت خودشون خیانت میکنند. راهبریت مؤسسه تحصیلاتی میانه عمومی رقمی 3 شهر پنجکند با تشکیل چند چاره‌بینی خاطرمان یک نوع احترام گذاشتن به زن مادر. омӯзгорон бо гузарондани дарсҳои кушодӣ намунавӣ чорабиниҳои берунасинфӣ ва даъвати собиқадорони меҳнат ба муассиса рӯзи модарро хуш истиқбол карданд. омӯзгор саидова маҳбура бо хонандагони синфи 4А дар гурӯҳи як аз фанни забони русӣ дарси кушодӣ намунавӣ доир кард. аз ҷараёни дарс маълум гардид ки хонандагон забони русиро ки яке аз забонҳои байналхалқӣ мебошад хуб омӯхтаанд. онҳо шеъру гуфторҳоро дар васфи модар қироат карда суруду частушкаҳои халқии русиро пешкаши омӯзгорону волидон сохтанд. дар ҷараёни дарс озмунҳои гуногун аз қабили китестар ва беҳтарин омодакунандаи хӯриш гузаронида шуд. ба ҳунари толибилмон модарону омӯзгорон баҳо гузоштанд. дарс шавқовару хотирмон гузашт. ҳамзамон тибқи дастуру супоришҳои иҷрокунандаи вазифаи раиси шаҳри панҷакен абдухолиқ холиқзода дар арафаи ҷашни рӯзи модар собиқадорони соҳаи маорифро ҷомеаи омӯзгории муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 30 қаддонӣ намуда барояшон маҳфили суҳбати соҳибдилон оятхушам барпо карданд. чорабинӣ дар осорхонаи муассиса бо иштироки ҷонфидоёни маориф онҳое ки солиёни зиёде дар ин даргоҳи маърифат баҳри шогирдон тухми хират коштанд гузаронида шуд. директори муассиса мукаммалова шоҳида чорабиниро ҳусни оғоз бахшида омӯзгоронро бо рӯзи модар шодбош гуфт. сипас аз тарафи ташкилоти иттифоқи касабаи кормандони муассиса ба собиқадорони меҳнат тӯҳфаҳои хотиравӣ тақдим гардиданд.
директори муассиса як гурӯҳ омӯзгорони варзидаро ба муносибати рӯзи модар бо ифтихорномаҳо сарфароз гардонид. Аз рафти чорабинӣ огоҳ гардидем, ки дар ин муассиса омӯзгорони хушзавқ бо маҳорату соҳибистеъдод ва ҷавонони навҷӯ фаъолият меварзанд. исботи ин гуфтаҳо баромади рангини консертии пешкашкардаи ҷомеаи омӯзгории ин муассиса буд. бинандагони гиромӣ, барномаҳои алоҳида аз муассисаи таҳсилоти миёнаи умумии рақамисӣ намоиш дода мешавад. аз санаи 2 март то 2 апрели соли равон дар қаламрави шаҳру деҳоти Панҷакент амалиёти мақсадноки пиёдагард гузаронида мешавад. ба идомаи мавзӯъ таваҷҷӯҳ намоед. шӯъбачаи бозрасии давлатии автомобилӣ шӯъбаи вазорати корҳои дохилии ҷумҳурии Tojikiston дар шаҳри Панҷакент ба маълумоти аҳолӣ мерасонад, ки дар давоми 2 моҳи соли ҷорӣ дар ҳудуди роҳҳои мошингади шаҳри Панҷакент як адад садамаи нақлиётӣ ба қайд гирифта, дар натиҷаи он як нафар шаҳрванд ба ҳалокат расидааст. ин нишондиҳанда нисбат ба соли 2020 садамаҳо 2 адад кам ба қайд гирифта шуда, шумори ҳалокшудагон бошад баробар ва маҷрӯҳшудагон бошад 2 адад кам мебошад. аз сабаби ташвишовар будани садамонокӣ дар миқёси вилоят бо иштироки пиёдагардон ва бо мақсади таъмини ҳифзи ҳаёт ва саломатии пиёдагардон дар миқёси шаҳри диҳоти шаҳри Панҷакент аз санаи 2 март то 2 апрели соли 2021 амалиёти мақсадноки пиёдагард гузаронида мешавад. қайд кардан лозим аст, ки аз ҷониби ҳайати шахсии бозрасии давлатии автомобилӣ дар 2 моҳи соли 2021 як қатор чорабиноҳои мақсаднок ба нақша гирифта баҳри пешгирии садамаҳои роҳи нақлиётӣ тадбирҳо амалӣ мешаванд. таҳлилҳо нишон медиҳанд, ки бисёр аз садамаҳои нақлиётӣ аз ҷониб ва бо айби пиёдагардон рух медиҳанд. аз ин хотир аз пиёдагардон эҳтиромона талаб карда мешавад, ки бехатарии ҳаракат дар роҳ, қоидаҳои ҳаракат дар роҳро риоя ва аз ҷойҳои муқарраргардии роҳ, яъне мавзеи пиёдагард роҳро убур намоянд. ҳоло бошад ба суҳбати мо бо сардори шӯъбаи хадамоти муҳоҷират дар шаҳри Панҷакент Абурайҳон Абдушаҳидов таваҷҷӯҳ намоед. ҳамватанони азиз, сокинони шарафманди шаҳри Панҷакент, шӯъбаи хадамоти муҳоҷирати вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панҷакент бо мақсади дастгирӣ ва беҳтар намудани шароити муҳоҷирони меҳнатӣ, ки хоҳиши ба Федератсияи Русия сафар карданро доранд, пайваста кӯшиш намуда тадбирҳо меандешад, то мушкилоти соддагардонии муҳоҷирати меҳнатиро ҳал намояд. хушбахтона бо дастгирии роҳбарияти вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии ҷумҳурии Тоҷикистон ва хадамоти муҳоҷирати вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии ҷумҳурии Тоҷикистон имрӯз ба рӯйхатгирии хоҳишмандоне, ки мақсади ба Федератсияи Русия ҳамчун муҳоҷири меҳнатӣ сафар намуданро доранд, оғоз ёфт. ин ҳам бошад яке аз иқдомоти наҷиб барои некуаҳволии муҳоҷирони меҳнатӣ ва аъзои оилаи онҳо ба шумор меравад. ҳадафи асосии ба рӯйхатгирӣ ва сафарбарнамоии дастаҷамъонаи муҳоҷирони меҳнатӣ ҳифзи ҳуқуқи муҳоҷирони меҳнатӣ, яъне тариқи шартномавӣ кору фаъолият намудани онҳо, таъмин шудани муҳоҷирони меҳнатӣ бо хобгоҳ, хурду хӯрок, иҷозатномаи корӣ яъне патент ва дигар намуди ҳуҷҷатгузориҳое, ки тибқи қонунҳои амалкунандаи Федератсияи Русия муқаррар гардиданд ба ҳисоб меравад. аз фурсати муносиб истифода бурда аз ҳамаи онҳое, ки ба муҳоҷирати меҳнатӣ мақсади сафар намуданро доранд, хоҳиш менамоем қонунҳои буду боши кишвари иқомат, таърих ва забонро ба қадри тавон омӯхта бошанд. боқӣ ба ҳамаи шумо рӯзгори хушу босаодатро таманно дорем. тамошобинони гиромӣ, дар ҳамҷо барномаи тиловатии пайғом ба поён мерасад. барои ҳар яки шумо танзиятиву некномиро хоҳам мекунем.